دوشا تون اٿ ويٺو آهين، هو تيرا سڄو گهر جئه جئه ٿڪي آهي، ڪوٽڪيون ڪوٽڪيون ڪٿي ويٺا آهين، هو ڏيکاريان ڪو ٿي. ڪي ٿيو دناوري؟ ٿيو منا ڪئين ڪونهي. پڇي. منا هل گهري مائت ري ڇڏيا مايا مائي آٽ آ خاطري آ به سپر بو پڙ ٻه منا گهري ڇڏيا مائي هل. اي ڪي تانجي مائترا ۾ گهر ڇڏيو ماٽ ڪري اها تون بيس. اٿ آ خاطري رو ٻاجهري رو کچن لوليان مانجي سهيلين ست کلياسين اها ڀيڙيون جائيس پاڙي ۾. ڪيڏي تنهنجي سهيلين پٽڪا ٻڌايان تي منا خبر هي هون اوڙکان ٿو تنهنجي سهيلين هي سڀ واندي پئي گهمي جا اپنو جاء ڪم ڪر. تون هل منا ڇڏي آ ته آئون ڪهان ويو. تنا آئون ڪهان ٿو هون ڪو ٿو هلان جي ماٺ ڪري بيسڻو ويس نه ته نسر يا مانجي مٿي ۾ هون فون ٿو ڪران. تون فون جوڙائيس گهڙي مونو مان مٿو گرم م ڪرا هل منا ڇڏي آ ماٺ ڪري. فون تون هٿ لڳا پڇي تنا جوان ٿو. اڙي تون هلين ٿو بتاء هلي تنا ڪهان ويو تون سڻي ڪوتي. هلان ٿو موبائل تي ڏي موبائل ڏي. تون هينئر مانجي وات سڻ تون هل هون آئون ٿو هل. اي تون اي منا تنهنجو ڀروسو ڪو مي بهرحال هل نه مات ڪري. دشا تون ته اڃا هت بيٺو هئين تين کي هون جاڻون ٿو ٻٻر لي ڌرڻي تي ڪينال خلاف لڳو پيو اٿ. يار تنهنجي وات سچي اهي، مين جاڻو ٿو اصل ۾ ڪي اهي، او مين ڪني پئسا آهين ڪونهي، هون پريشان ٿيو بيٺو آهان، بس ڪي ڪران، هون جائي ڪو ٿو سگهان. اڙي جان اٿو وڪيلان ڀيڙو بيهي چ نه، سپورٽ ڪر نه. ڪي سپورٽ ڪران يار، مين تنا ڪيو پرو مين ڪني پئسا آهي ڪونهي، ات ڌرڻي ۾ جاڻو آهي، مينا شونق اهي ۽ اپڻو ات وڪيل ڀائي اهي ۽ ٻيجا جيڪي اپڻا سنڌي ڀائي اهي، اتي ڌرڻي ۾ ويٺا ۽ اهو سنڌ ري اهو اپڻو ڪي ٿا ڪين اهو جيڪو آهي پاڻي لي پيا جائين سنڌو درياء تان ڇهه ڪينال ڪڍين پيا مطلب هڪڙو وڏو انتهائي هون يا پنجاب ري اپڻو ڪي ٿا پاڻي جيڪو کڻي پيا جائين سنڌ تي اهو سنڌ رو اها نه هون مذمت ڪران ٿو پر ڪي ڪران حالات اهڙا هون پريشان ٿيو بيٺو آهيان. وات تي نه او مان جا چوڙڪي پئي نه سون او ويچين جا. الا تون ڏئيس ڪي. هون ڏيان ٿي سنڌ کان سڄي شيء اوري آهي تون اوڙي منا ڪمائي لي ڏئين وران. هل ته پڇ هل. هل ته نه ڏيان هل هليا. ڊگرا اها نه پٽي هڻي سٺي نموني ڌمڪ هڻي اها نه ليول ڪر شام رو تنا مزدوري ملسي. اي ڪم ڪونهي تئي مين کان اي ڪم هون ڪو ڪران. نڪر هتان هل هل جا يا. گلو ڀائي ڀائي تائين هيڪ ڪروڙ رپئي ري لائٽري کلي هي لائٽري. گلو بيٽا. باپو. گاڏي پرائي آ ويچارو الائي ڪي پيشاب ڪرڻ ويو واش روم ڪرڻ ويو گاڏي پرائي آ بنا موچڙا ڪرائي.